آن جاگہ یا کہ مئے دستے رستا، ما کوشش کرتا کہ علاقہ را فائدہ بہ بی۔ جمر ءَ مزنیں وہدے ءَ گوارتا، مرچی مہرانی جمر یک برے پدا خداوندان ءَ گوارگا انت۔ ایشانی مہر ءِ ترمپ علاقہ ءِ آبادی ءُ پنجگور ءِ آبادی ءِ سبب بنت انشاءاللہ۔ مرچی اتفاق و یکجہتی ءِ یک مزنیں گران قدریں وشیں ڈولداریں دیوانے ادا کرتگ ات۔ ما ہمے سرپد بیں کہ آئی ءِ اے جہد و اے قربانیانی قدر بی این پی مینگل ءَ نہ کت۔ آئی ہمراہ نندوکیں واجہ مام جان کوہنیں، کوہن بشکیں سنگت علی احمد بلوچ، زبیر احمد، عطا اللہ بلوچ، راشد لطیف۔ غرض کہ آئی ءِ 40 یونٹ ءِ تمامیں سنگتاناں مبارکی ءِ ساتھ ساتھ ما آیانا وتی پارٹی ءِ تہا یک شریں اور جوانیں شرفیں اندازے ءَ قبول کرتا و آؤکیں وخت ءَ بی این پی عوامی ءِ سنگتاناں اے پیغام ءَ دئیں کہ گوں ما آیاں گوں مزنیں دلے بہتری و شتری و جوانیں اندازے ءَ ہمکاری ءِ یک سلاہے، یک جہدے، یک وفائے پیدا بکنیت۔ بازیں علاقہ و بازیں ڈسٹرکٹ و بازیں ملکانی تہا ہمانی فکر و ہما نظریہ ءِ سلوگن دئیگ بوتا و نعرہ دئیگ بوتا و جار جنگ بوتا۔ بلوچستان ءِ تہا دو سے بہر ءَ کہ سیاستے بوتگ انت، 47 چہ یا چہ رندا ون یونٹ، ون یونٹ ءَ پدا بی ایس او ءِ اسٹرگل، بی این ایم، بی این وائی ایم، پی وائی ایم، یک تسلسل، یک سلسلہ دیما آتا۔ بلے بازیں قوم پرستی ءِ ساحل ءِ بازا گپا جتا، وسائل ءِ بازا گپا جتا، زمین ءِ بازا گپا جتا، بازا بلوچ ءِ زبان ءِ گپ جتا، ثقافت ءِ گپ جتا۔ بلے ہر مردمے ءَ، ہر پارٹی ءَ وتی ذات و محدودیں یک کلبے ءِ خاطر ءَ مزنیں پیمانی ءَ مرات گتہ، بلوچ مرچی ہما جاگہ ءَ اوشتات۔ نیشنل پارٹی ءِ نعرہ، آئی ءِ خوبصورتیں، بلے آئی ءِ تمامیں نعرہ یک تضادے ءِ شکل ءَ باشعوریں، زانتکاریں، ہما مردم کہ علم ءَ چہ واقف آں، نیشنل پارٹی ءِ سر ءَ چندے سوالات انت۔ آ سوالانی جواب نیشنل پارٹی ءَ داں نیست انت۔ اولی سوال ایش انت کہ تو گورنمنٹ ءَ را زرت، آیا تئی تعداد باز کم ات؟ گورنمنٹ ترا کجام شرطاں دئیگ بوت؟ تننگسی نیشنل پارٹی سرا کلیئر کنگا نہ انت۔ آئی ءِ سرا اے سوال موجود انت کہ تو بلوچ قوم ءِ ءُ آئی ءِ بزگی ءُ استحصال ءِ گپ جت، بلے نیشنل پارٹی ءِ گورنمنٹ ءِ دوران ءَ چے کچ ءَ کہ بلوچ ءَ سفر کرت، 10,000 مردم جنگ بوت، 27,000 مخلوق شہ وتی علاقہ ءُ ڈسٹرکٹ ءُ یونین کونسلاں چہ درپدر کنگ بوت۔ اے سوال ءِ جواب ءَ تننگسی نیشنل پارٹی ڈاکٹر مالک صاحب دئیگ ءَ نہ انت۔ بازیں مخلوق کہ شہید کنگ بوتگ انت، آ سوالانی ہم جواب ءَ نیشنل پارٹی دئیگ ءَ نہ انت۔ پنجگور ءِ نہ بلکیں بلوچستان ءِ مخلوق ءِ حافظہ چو کمزور نہ انت۔ مخلوق باز ہوشیار انت، ہر کس گوشی سادہ آں، سرپد نہ باں، نہ، مخلوق سرپد باں۔ تو ہمے خاطر ءَ 2018 ءِ الیکشن ءَ نیشنل پارٹی ءِ نیشنل اسمبلی ءُ پروونشل اسمبلی ءَ مخلوق ءَ مسترد کو ءُ آیانی یک ممبرے ہم اسمبلی ءَ نہ شت۔ تو ما ہمے سرپد باں سیاست ءِ تہا نیشنل پارٹی بلوچ قوم ءِ قومی تحریک ءِ ڈیفالٹر انت۔ کجا کہ یک روچے عدالتی لگی، آرا جست ضرور کنگ بیت۔ اے دنیا ءِ یا پاکستان ءِ مختلفیں عدالتاں شاید آ بری بہ بیت، آ وتی کیس ءَ بہتر طریقے ءَ پیش بہ کن۔ بلوچ عدالت ءِ وقتے کہ کیسے لگی ءَ ڈیفالٹر انت، اودا معافی بوگ ءِ گنجائش نیشنل پارٹی ءَ را نیست۔ ہمے پیما بی این پی مینگل ءَ آ وت وتی عملانی تہا ہمکہ تضاد پیدا کنگ ءَ انت، قول ءُ فعلانی تہا ہمکہ تضاد پیدا کنگ ءَ انت۔ تو آؤکیں وقت ءَ 2023 ءِ الیکشن ءَ بلوچ چے فیصلہ کنت، آرا وقت ثابت کنت۔ بلے بیائے کہ ما شما سیاست ءِ مختلفیں کہ سیم ءُ سرحدات ہستاں، ایشان ءَ کمکے تاکاں بلیٹیناں۔ مئے ضرورت مرچی چی ایں؟ دشمن انتہائی چالاک انت، مکار انت، وسائل باز انت۔ گوں مئے ڈیھ ءَ باز ءَ سک باز گوازی کرتگ۔ ایشرا باز ءَ پرنچگ ءِ کوشش کرتگ۔ بلوچستان ءِ تہ یتیمانی لسٹ جوڑ بکن ئے، ترا لاکھونانی تعداد ءَ کہ رسیت۔ ایشی گپا کس نہ جنت۔ ایشانی مستقبل ءِ بارے ءَ چے کنگی، ایشی گپا کس نہ جنت۔ ما تنا وہدے یک مردمے ءَ را یاد کناں کہ آئی ءِ تہ ہستی ءُ صحت مند انت۔ وقتے کہ جدا بیت، ما بے حال کناں۔ تاریخ ءِ تہا قومانی زندگی اے بنیاد ءَ سرجم نہ بیت۔ تاریخ ءِ تہا ہما مردم زندگ انت کہ آ دومی ءِ خاطر ءَ وتی جانش داتگ انت۔ تاریخ ءِ تہا ہما مردم زندگ انت، آؤکیں نسل ءِ بہتری ءِ خاطر ءَ قربانی اش داتگ۔ باز مردم وتی وقت ءَ دنت، باز مردم وتی جان ءَ دنت، باز مردم علم حاصل کنت، یک قومے ءَ را یک راہشونی یے کنت۔ عملی شکل ءَ تاریخ ءِ تہا ہما فلسفہ، ہما نظریہ زندگ بوتا کہ آیاں سماج ءِ تہا یک چینجے آرتا، پہ مخلوق ءِ زند ءِ تہا یک تبدیلی آرتا۔ مرچی مخلوق کاسترو ءِ ہم گپا جاں، ڈاکٹر چی گورا ءِ ہم گپا جن انت، میکاولی ہم گپا جناں، نلسن منڈیلا ءِ گپا جناں، نیشنل پارٹی خاص کر بلا بلائیں گپ جناں۔ تو آ و بلائیں عظیم انسان بوتگ۔ آیاں سماج ءَ را تبدیل کرتا۔ ظلم ءِ خلاف ءَ ظلم ءِ سانکلاں نہ پروشتگ انت۔ یک نوکیں زندے مخلوق ءَ را داتا۔ جبر ءِ نظام ءَ چہ دراتکگ ءُ خوشحالی ءِ نیمگ ءَ مخلوق ءَ را برتا۔ تو صرف ہمے نقالی ءِ خاطر ءَ الفاظانی عیاشی کنگ ءُ اخباری ءِ تہا دیگ ءُ ٹی وی ءَ گپانی جنگ، اے مرچی جدیدیں دور ءِ تہا کسے ءَ را مردم رد دات کرت نہ کن، ہر کس کردار ءَ چاریت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سیرت، کردار، گو کہ وحی ءِ ذریعہ پیغام دیگ بوتا، بلے تلوار کم چلتا، اخلاق و کردار و انسانیت ءَ دنیا ءِ تہا فتح حاصل کتا۔ تو ما ہمے سرپد بن کہ بلوچستان ءِ تہا قوم باز سیاست بوتا۔ بلوچ مخلوق ءَ ہر وقت ءَ قربانی داتا۔ اے درائیں لیڈر کہ مرچی مالدار و زردار انت، اے بزگیں بلوچستان ءِ ڈیھ و سرزمین ءِ نام ءِ سرا ہر وقت اشاں عزت کمائینتا و دولت کمائینتا۔ بلے بلوچ ءِ بزگی وتی جاگہ انگت ءَ موجود انت و ہست انت۔ نوں 21ویں صدی انت، بلوچ ءِ جذباتاں تو چون بہلانے ءُ گوازی کنے؟ نا، بلوچ مرچی راست گو، یک سچائیں، ہما مردم کہ زمین ءِ سرا چیزے پیش دارگ لوٹی و عملی شکل ءَ آئی ءِ کردارانی بارے ءَ کسے دست ءَ ٹال نہ کن، بلوچ مرچی ہمائی پشتا۔ شمئے اتفاق و یکجہتی شمئے نجات ءِ راہ انت۔ ادا مختلفیں سازش، مختلفیں انداز، مختلفیں سلسلہ بوگا بلوچ ءَ را میڑینگ ءِ خاطر ءَ۔ تمامیں قبیلے آناں میڑینتگ انت۔ یک چشیں قبیلے نیست کہ آ اتفاق انت۔ شش شش دہ دہ جاگہ مخلوق ءَ را میڑینتگ۔ قبیلہ ختم بوتگ انت، مکران ءَ مختلفیں طریقہ ءِ سرا مخلوق ءَ را میڑینگ ءِ کوشش کنگ بوتگ۔ اے پنجگور ءِ مخلوق کہ شما نشتگ ئے، پنجگور شمئے عزت انت۔ ما اے الیکشن ءَ نواز شریف ءِ سلوگن ایش کہ ووٹ کو عزت دو، 2018 الیکشن ءَ ما گوشت پنجگور ءِ مخلوق ءَ پنجگور کو عزت دو۔ پنجگور ءِ حالتاں خراب کنگ، دزی، ڈنگی، دری، منشیات، اڈہ، زمینانی قبضہ کنگ ءِ بازیں نیمگ ءَ اشاناں مدد کنگ بوت۔ بلا بلاہیں توپک بڈا داتگ انت، بلا بلاہیں موت داشتگ انت۔ مخلوق حیران انت، چونیں مردماں ڈارک گاڑیانی تہا انت۔ بلوچ ءَ را تکلیف کنگ ءِ خاطر ءَ، شریف مخلوق ءَ را تکلیف کنگ ءِ خاطر ءَ۔ آیا اے ملک انچو کمزور بوتا کہ ایشی نوں واسطہ ہمے مخلوقانی پاسبانی ءِ ضرورت انت؟ پاسبانی ءِ خاطر ءَ ادا پولیس ہستیں، لیویز ہستیں، تئی جند ءِ فورس ہستاں۔ اے مخلوق، اضافی مخلوقانا زورگ، مخلوقانا تنگ کنگ ءِ چے سوالے؟ آئین ءِ تہا تو چوشیں گپ نے، ملکی آئین اور قانون ءِ تہا تو چوشیں گپ نے۔ بلے شمارا کمزور کنگ ءِ خاطرا، نزور کنگ ءِ خاطرا ہر علاقے نا تقسیم کرتا۔ علاقہ ءِ اصل وارث پنجگور ءِ شریفیں، نمازی، با اخلاق، با کرداریں، با علمیں مخلوق ہمے کہ شما نشتگیں۔ شما پنجگور ءِ اصل وارث ئے۔ قومی لیڈر مخلص سوچ۔ اسد بلوچ، اسد بلوچ۔ مخلص قیادت قومی سوچ۔ اسد بلوچ، اسد بلوچ۔ تئی جان، منی جان۔ اسد جان، اسد جان۔ اسد جان، قدم بڑھاؤ۔ اللہ تیرا ساتھ ہے۔ مئے شان، مئے جان۔ اسد جان، اسد جان۔ نعرے، نعرے، نعرے اسد۔ جیے، جیے، جیے اسد۔ غریبوں کا ہمدرد، مظلوموں کا ساتھی رے مرداں۔ تو ابا بلال سک مخلص ئے، ہمرا وامدار کنگا۔ تو پنجگور ءَ ما شما یک شریں بہتری ءِ نیمگا برت کناں۔ پنجگور ءِ سیاسی کلچر ءَ را تباہ و برباد کنگ ءِ یک عجیبیں ماحول، یک سلسلہ شروع کنگ بوت۔ پالٹکس، سیاست ءَ مارا گوں کس ءَ اختلافات نہ۔ نیشنل پارٹی سیاست بکن، مسلم لیگ بکن، پیپلز پارٹی بکن، جماعت اسلامی بکن۔ چو نہ انت کہ اچانک ءَ تو ملا ہدایت اللہ پیمیں مردم یارا پرمائے و آرا بلائیں بیرکی دستا دے و یک سلوگنی دستا دے کہ مکران ءَ فتح بکن۔ مکران باشعور و زانتکاریں مخلوقانی ڈیہ و جاگہ انت۔ ادا سازش کامیاب نہ باں۔ ادا ہما مردم کامیاب بیت کہ آ گوں اے مخلوق ءَ سچائیں محبت بکن۔ مارا وتی مخلوق ءِ نزورانی بے تعلیمی تکلیف دنت ضرور۔ مارا وتی مخلوق ءِ بے علاجی کہ آناں علاج اگہ نہ بیت، مارا ضرور تکلیف بیت۔ بے قصور ہمے مخلوق جنگ بنت، مارا ضرور تکلیف بیت۔ بلے ایشانی شہ دئوک ءَ را ما گوشگ لوٹاں کہ تو سازش تئی ہم دیرا، اے سانکل ہم دیرا نہ چلنت۔ مارا شمارا مخلوق ءَ را سنگ و پارسنگ کنگ ءِ خاطرا ما ہر وخت ءَ آنی قول و فعلاں کم از کم بچاراں کہ چی انت۔ زی کسانیں بلوچستان ءِ پروگرامے بوتگ ات۔ من بازیں جاگہاں حیران بین، بوت کہ من غلط اوں۔ دنیا ءِ تہا ما ہمے سرپد بوتگ ءُ ما اشکتا کہ یک چمپچیں مخلوقے، یک چمپچیں مردمے ہزار کور ءَ را گردینی، بلے ما ہچ اے نہ اشکتا کہ ہزار چمپچ ءَ را یک کورے ءَ را گونم گردینگ ءَ انت۔ ادا ہم انچو بوگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ سربراہ انپڑے، کچی ءَ نہ وانت۔ ادا بلائیں ایڈوکیٹ، ڈاکٹر، انجینئر ہمشی دمبا گون۔ ما اے گپ ضرور حیران کنے۔ تو نیشنل پارٹی ءِ لیڈرشپ ءَ را ضرور من ایشی گوشیں کہ ترا وتی اے باعلمیں ہرچی کہ تئی مردم علاؤالدین شکل ءَ موجود اَنت، پلین شکل ءَ موجود اَنت، پروفیسر ریاض شکل ءَ موجود اَنت، غنی صاحب پدا اتکا موجود اَنت۔ شما مزنیں قربانی داتا، بی ایس او ءَ بوتگ اَنت۔ شنی سر ترا بھروسہ نہیں، تو بلاہیں گپ جنے۔ میرٹ و نظریہ، فکر و اصول، اے مردمان نظر انداز کرتگ۔ یک ہما مردمے ار تو آرتگ کہ آ نہ بی ایس او ءَ بوتا، نہ سیاسی تربیتے بوتا، نہ سیل و سرکلے گتا۔ اے مردم ءَ را سربرا کنگ و پنجگور ءَ را نقص دگہ چے دیگ بیت؟ بازیں نقص مشترکہ بنت۔ قدر مشترکہ تکلیف بی، فائدہ قدر مشترکہ بنت، نقص قدر مشترکہ بنت۔ پنجگور ءِ یک تیاریں ایم پی اے گری ءِ سیٹے نیشنل پارٹی ءَ گوازینت۔ آیا اے مردم ءَ را دوبارہ حق حاصل انت کہ اشرا اسمبلی ءَ کے دیم بدن؟ شما خاموش چیا؟ مطلب میجارٹی شما ہمے گوشے کہ حق ءَ دیم بدا، تو اے وڑیں مردم اگہ دیم دیگی نے دستا چست کنے۔ شما چو سرپدے من چے گو شمارا؟ شمئے گوستگیں دوران ءَ ایم پی اے سیٹ دو بوتگاں، یکے کورا اے دست، یکے کورا آ دست۔ شمارا درسینانا پدا ایشاں زو گوں آواران ءَ جت۔ گچک، گر، نکر، پروم، سورچیل، پیلکو، بالگتر، علاقے مردمانا آواران ءَ جتنت۔ اے بیچارگ آواران ءَ چو پریشان بوتگ، نہ آواران قبول کنگا، نہ اے نیمگا یکے قبول کنگا۔ بلے ہنو ما پدا دوبارہ شمارا پنجگور ءِ تہا شامل کرتگ۔ یکے و ایم پی اے من و دومی کے ایں بارے نامائی بگرے؟ ہاں؟ یکے و من و دومی کے ایں؟ گڑا دومی یک سیٹے، آوازے اسمبلی ءِ تہا یک آوازے مائیکے بند کنگ بوت۔ پنجگور ءِ آوازے بند کنگ بوت۔ آئی ذمہ دار کے ایں؟ شما مرچی من نزانی، شما را وتی ڈگاراں سک برتا۔ شما مرچی کہ گپ جنی، شما خیال ہو ڈگارانی کڈا ایں۔ نیشنل پارٹی ءَ شما یک سیٹے گوازی۔ ایم پی اے شپ یک ممبرے یک سیٹے گوازی۔ اے دوبارہ گوشی کہ من ووٹ بدے کہ دگہ یک سیٹے بچتا، من اشرا گوازینی۔ شما اشرا ووٹ دئے؟ مطلب گیشتری ووٹ دے آدگہ وتی دستاں چست کنگا نہ آں۔ یکا نصیر چودا چست کنگا سبزا پا، باقی تو درا خاموش۔ گوشی کہ مراد ایش کہ کسے قومی نقص، اے یک فردے ءَ را نقصان نہ دا، میتگے ءَ را نقصان نہ دا، یک قومی نقصے دا۔ یونیورسٹی جوڑ کرتا، آئی ءِ وائس چانسلر کے ایں، پرو وائس چانسلر کے ایں، کلاس کجا لگگا ایں، پروفیسر آئی کے ایں، شنا اشرا من جوڑ کرتا۔ ہما وتی نواز شریف ءَ من چٹی لکھتا، اشرا من جوڑ کرتا۔ تو سرپد نہ بی کہ یونیورسٹی ءِ پراسس ءِ جند چی آ، یونیورسٹی چون جوڑ بی، مرچی یونیورسٹی چون جوڑ بی۔ اے یونیورسٹی یک قومی انچیں ادارہ اے، اے یک فردے ءِ، یک پارٹی ءِ نہ ایں۔ مجموعی صورت ءَ دنیا ءِ تہا کہ مخلوق کامیاب بوتا، آ شی بنیادی چہ یونیورسٹی ءِ چمی علم ءَ۔ یورپ ءِ مخلوقات زمانہ ءَ تعویذ و مخلوقات ءَ را تائیت و تعویذ داتا۔ آ زمانہ ءَ شام ءَ طب ءِ مخلوق ءِ انتہائی دیمرئی بوتا، مخلوق ءِ آپشن شام ءَ بوتگ انت، مخلوق علاج ءَ ہمدا اتاں۔ بلے وختے کہ یورپ ءِ مخلوق ءَ سرپد بوتن کہ ما پشتا کپتگاں، تو آکسفورڈ یونیورسٹی ءِ پیمیں ادارہ جوڑ کنگ بو، مخلوق علم ءِ نیمگا شت، مرچی دنیا ءَ را وتی دستا کرت۔ شوانگ مبنت، روزانہ پس مچاریننت، با علم و با شعور بہ بنت، آئی ءِ واسطہ المی انت کہ ما ادا یونیورسٹی جوڑ بہ کناں۔ یونیورسٹی جوڑ کرتا پہ شمئے مخلوق ءِ، آؤکیں نسل ءِ خاطر، آؤکیں مستقبل ءِ خاطر۔ تئی جان منی جان۔ اسد جان، اسد جان۔ تئی جان منی جان۔ اسد جان، اسد جان۔ اسد جان قدم بڑھاؤ۔ اللہ تیرا ساتھ ہے۔ دومی نیمگا من نہ گوشاں کہ ما بلاہیں دا کردے کرتا یا من مزنیں گپے بجنیں کہ من مزنیں کارے کرتا۔ پرچہ کہ تننگسی مئے مخلوقات ہما کچ ءَ بزگ و نزور انت، آ تاں منزلے ءَ سر نہ بوتا۔ اے مئے شروعات ءِ کار انت کہ دنیا ءِ لکیر ءِ سرا ما ہم شامل بہ باں۔ دنیا ءِ پٹی کہ چلگ ءَ انت، آ پٹی و لکیر ءِ تہا مئے ہم نام گرگ بہ بیت۔ من پنجگور ءَ را با عزت، با شعور، با علم، پرامنیں پنجگورے گندگ لوٹیں۔ ما وتی ریڈار ءِ تہا، وتی آدینک ءِ تہا، باز مرد وتی چہرہ ءَ چاریت، باز مردم ہمے آدینک ءِ تہا بازیں وتی خیالات کاری، بلے من اے آدینک ءِ تہا آؤکیں نسل ءِ بہتری ءُ خوشحالی ءِ، وتی آؤکیں زند ءِ تہا پنجگور ءَ را یک خوشحالیں بہتریں زندے دیگ لوٹیں۔ پرچا اے ٹائم ءَ مخلوق در پہ دریں، نزوریں، زمیندار وتی پریشانیانی تہا انت۔ بارڈر ءِ سر ءَ کاربار ءِ مردم وتی پریشانی ءِ تہا انت، اسٹوڈنٹ وتی پریشانی ءِ تہا انت، انجینئر و ڈاکٹر وتی پریشانی ءِ تہا انت۔ اے وہداں بلوچستان ءِ تہا ہم 5000 انجینئر بے روزگار انت۔ ہزاراں تعداد ءَ ڈاکٹر ہم بے روزگار انت۔ بلوچستان گورنمنٹ آؤکیں وخت ءَ بوت کن کہ ادا حالات، واقعات اگیں شر بوت انت، ملک ءِ پالیسی بہتریں نیمگے ءَ شت انت، تب ادا ہم تبدیلی کیت۔ بلے اے حالت ءَ کہ پنڈگ ءِ سرا ملک ءَ چلائینگ، I am F ءِ لونانی ذریعہ ملک ءَ چلائینگ، مرچی کہ ڈالر انتہائی وتی دور شتہ سر انت، اے مہنگائی کہ شمارا ادا سرپد بوگ ءَ، ہمے خاطر ءَ کہ ملک ءِ وتی پیداوار ختم بوتگ ءَ، اے صرف وام ءِ ذریعہ ملک ءَ چلائینگ لوٹاں، تو اے ترقی و خوشحالی ءِ ضمانت بوت کرت نہ کنت۔ حالیہ ریکوڈک ءِ یک معاہدہ ءِ تہ 10 پرسنٹ، بلے خرچ بلوچستان گورنمنٹ ءِ سرا بی، پدا 25 پرسنٹ خرچ بلوچستان گورنمنٹ ءِ سرا بی۔ اے رندی ریکوڈک ءِ معاہدے ءَ 25 پرسنٹ کمپنی ءِ، مرکزی گورنمنٹ ءِ و بلوچستان گورنمنٹ ءَ را یک ٹیڑی پیسے دئیگی نہ بی۔ 25 پرسنٹ آئی شیئر بی، 5 پرسنٹ آئی رائلٹی بی، دگہ 5 پرسنٹ علاقہ ءِ ترقی۔ بلے انونیں حالیہ کیبنٹ ءَ ما گوشتگ ات کہ جناب، ہما علاقیاں کہ وتی پیپا گوازینگ لوٹی، ظاہر انت سرمایہ نظام ءِ، استحصالی نظام ءِ یک جدیدیں طریقہ کار ایشاں شروع کرتا، وسائل ءِ لٹگ ءِ۔ چہ گوادر ءَ تر چاگی ءَ باقاعدہ دا پیپ بچائینگ بی، آپ ءِ یکے ءِ تہا پیپے ءِ ذریعہ آپے کہ صافیں، اود ءِ مخلوق ءِ کار کنانی واسطہ ایشرا باقاعدگہ فلٹر کنگ بی رو۔ مئے گوشگ بوتہ صافیں آپ ہر جاگہ کہ گوزی آ علاقہ ءَ شمارا آپ دئیگ کپی۔ دومی نیمگا ڈیولپمنٹ ءِ خاطرا سالانہ 1 ارب ڈالرے اگیں ریکوڈک ءِ معاملہ دیما شت، بلوچستان گورنمنٹ ءَ را کہ رسی، ہر جاگہ کہ پیپ گوزی آ ڈسٹرکٹ آنا مجموعی صورت ءَ شمارا بین الاقوامی دنیا ءِ رنگ ءَ ڈیولپ کنگ بیت۔ اے ہمیشہ منتا۔ نوں بلوچ ءِ قسمت مجموعی صورت ءَ چون ءَ بلوچ ءِ ریکوڈک بلوچ ءِ گند، باید اش انت کہ آئی ءِ تمامیں فائدہ ہمارا برسیتیں نا، بلے چونکہ بلوچ کمزوریں، نزوریں، آئی ءِ وس و واک ءَ بازیں چیزے چہ دراتکگ انت۔ تو ظاہر انت دنیا ءِ تہ استحصالی ءِ ملک، استحصالی قوت، بلا بلائیں کمپنی، بلا بلائیں مافیا دنیا ءِ تہا کہ ہستاں، آ وتی پیمانی ءَ چیزاں زورنت دیما برنت۔